أوزو مندر موسيقى غزايو حد نواري موسيقى تجعواتن موسيقى نيم أوزي اتي من مافلتو موسيقى يولون زباهر سب تنعسة خميز غلا دمس زولننا بعد لمس مروحيوم موسيقى مسارحيوم بتعم وحداتين زوز او دمس جن لعلا أوركسترام مندرن عدن أهورن تشاكرن على ملاخاوي تزعناق فترة كيلا نيرانين ملين خيدم مساقن عاقيتو زحزن موداتا زيولو موزحتو يزيو زمندر زيسان زيتوكوست آيتي زيدربا بموتات المرفعن دمتان كاوچاف كساوچاف كيسمع غيروانيم أولعليو موسيقى خيدرفن كيسمعن ببغيزيو ممرحتا زوردو نامندر غوزازو وزحوو سفريم مالي نازلنا كدالاو تبال أما أخل برخا زوغلت نيشتي ختما منالوات بموسيقوم تفلتوهم توارق زبال بيهرسب زركو لبوتايو برقز زركو لخبابي خام ختمهم تطبيبه خونن نيجر مالي ليبيا الجيريا بسبعات افتسات أحبرخا زركو لهم كوابتات ويدما عدتاتيوم فعندبت موسيقى فلتي موسيقى توارق انتقلت مرفق خيتو وقاخا كنين كيوحاتخا نفس خوز خونه بوتها سقلو زعرف سخونه حيلا اللوو يبلوم توارقاوين هاوتي حواتن قواتن برخا خوينوم هيوت أغلال لبلا من أوروا نوم برخا لك عم تود ختمات تركم زهو عي تركمون سفي حمدا يقولوا قولهم نامدري مريتهم ناسا ما يسبيسهم يوم أن حنا بزين نسو بزين حنا تعامي خندم كاتيولن كامتي زولوو مرير عرايو برخا كاو حما أقورو بيتقن مغاني بلز بينخا الناولو بقانقوا تماشاك تيراني ناولو زوزعو برخاهم سبن أمناو زي بلو بوتا نودسو ويعلو حقوسومن موسيقوم زغصل ابت خبابي زنقساقسو جهاديست كساب دوب تحسوم نابت خبابي زوصحيوم شعو ايكونن دوسب اتبرخاون يرعد ህፃናትን ደቂ አንስትዮን ይጥቃዓ ህዝቢ ገዙ ሓዲጉ ይስደድ ንብረት ይዝረፍ ይወድም ህይወቱ እውን ይቀጠፍ እዚ ንልዕሊ 50 ዓመት ኣብቲ ከባቢ ጸናሕ እንትኸውን ካብ 2012 ጀሚሩ ግን መልክዑ ቀይሩ ተዋረግ ካብ ማሊ ተነፂላ በዓላ ዝኻለት ሃገር ክትኸውን ሰፊሕ ጻዕሪ ተገብረሉ እዋን እዩ ካብዚ ከባቢ ዝወፁ ንባዕሎም ወየንቲ ኢሎም ዝፅውዑ ዕጡቃት ምስ ናሽናል ሞቭመንት ፎር ዘ ሪቨሌሽን ኦፍ ኣጋዋድ ብምዃን ኣብቲ ከባቢ ዝነበረ ሰራዊት ማሊ ደፊኦም ብምውፃእ عزواد عرساز خالت هاجر مخانا أوجو ولا كافلت أزهاو ما ينبر مبر نهاد عمتس كم هاجر بانديرات تخيلهم كور مسوساو جميرهم نيروميوم مالن نافرنسا وتدرن بمخان تم عمتي كابت خواي بموزع اتجازات داغماينا مالي كملس كورو بشم هايمانتاوش فانزن كساسو ازوم جهاديست مسبيارة سب توارق ولا كو حدا عينت هايمانت مسلمنا زخطلون تخونو مسلم توارق جن كابت خالي ابنت مسلمنا زفاليوم نقرات اللوم نسون بتخالي حرام زبهالو كموسيقى مسرحان مسمعن فيستيفالات مقوار دكانستو حجاب زي مقوار فقدن زي خلخال مخاننيم زدما مستم جهاديست بفصم زي يسمع مع قدايم لازم هنات دما أبزان إشي ختمان منبار تناسا خلت مرات سألكم كدماي نزي جهاديست نمدفع مسر حابيرخا مسرح نزم عطوات عدب خقوز مقوار انتخون خلاي دما مس جهاديست حاويسخا عماز مخانيم منالوات خوزو وصايقن كتكوسلين ايدلن تيلخا ابغا زخاف مال زحشم مارصيم اذا كن عدل مسخاخ تخون اللوا ابزها لخالو كتكوسل خاص لزغل احمد ايجي كايت حمد كدال نقحمه برخات وارق كفتنا حلو جملنا سرره زعويل مربتيم احمد كاوزي بتوسخي فليل ولا من نتلو كاب كالوتهم تفليو خريز كورو حادث أواي انت بزح حفر سقطها زبزح بمخانو خوخالتهم وفولي خريز غيرويم زوم عطقات نابزان الشيخة مانتاتيقن مغيرو نتريهوات أحمد خلوات جمرم هزوي بلعت سابمت يوم نايلو كزور حرح انتقد أحمد قناب قزو مخان مريجو نيرم يخون بر دحر عنصار اتهزو تسلف جهاديس خقدم وتادراو سلطان خركب بعصر شمون تعامتو ناولو بيا خدم أو دما نعسرت حدا ورحي وتعدراوي سلطانا وسدم أو تعليم دما تبنجا خمي خمز فتح كمي خمز تكوس أو ورا بومبن توت النجارات خمي خمز وارعون تمهرم يخون بر أب جزية سلطانو بفتصب قدم حزا حاسي ومزي فلت عينة مسارحي تفعلتم كنا خاخا أخلو عررن حاون زتفق زي خونس نوتاتات موزيكا مزتفق جيتار مجمرا جزي تلالي
ጎና ጎኒ ወታደራዊ ስልጠንኡ ጊታር ምግራፍን ኢድ ምጽራይን ጀመረም ድሕሪ ተዓሊም ድማ ምስ ሓደ ኸልተ መሳርሒ ሙዚቃ ዝጻወቱ ብጾቱ ብምዃን ነቲ ክስልጥን ዝመጸ ተጋዳላይ ሙዚቃዊ ምርኢት ምቕራብ ጀመሩ ቃታ ክስሕባ ሊብያ ዝኣተዋ ዳው ገረፍቲ ጊታር ኮይነን ወጻም ኣሕመድ ድሕሪ 11 ወርሒ ወታደራዊ ስልጠና ናብ ገጹ እንትምለስ ኩሉ ትጽቢት ዝገብሮ AK47 ኣብ ማእገሩ ገይሩ ክመጽ እምበር ጊታር ተሓንጊጡ ክመጽእ ኢሉ ዝተጸበዩ ነበረን ንድሕሪት መሊስ ኢሉ ኣብቲ ዓለት ሳዘጋጠመ እንትገልጽ ኣቦይ ጊታር ሓዚለን ትረየኒ ዝስሓቆ ስሓቅ ቅድሚኡ ከምኡ ክስዕረየ ይፈልጥን ክብል ይዝክሮ ምክንያት መስሓቅዮም ድማ እቲ መሰው ኮፍ ኢሉ ብደንቢ ዘየዋግዕ ወዶም ብምንታይ ተኣምር እዩ ጊታር ሒዙ ኣብ ማእከል ህዝቢ መድረኽ ደይቡ ክደርፍ ዝብል ነይሩ ኣብ ብሄረሰብ ተዋረግ ሓደ ዝተለመደ ነገር ኣሎ ተዋረጋውያን ድምፀ መረዋሕ ምዃኖም ቅድም ክብል ነጊረኩም እዮም ሓደ ሰብ ሙዚቀኛ ንምዃን ድማ መጀመርያ ብድምፂ ጅምር ቀስ በቀስ ድማ ናብ ሙዚቃ መሳርሒ ተጫዋትነት ይሰጋገር ኣሕመድ ግን ብሰንኪ ሕፍረቱ መጀመርያ ካብ ተጫዋትነት ጊታር ምጅማሩ መብዛሕትኦም ክጠራጠርዎ እምበር ከይኽእል ድዩ ክብሉ ዝገበሮም ነዚ ነይሩ ኣሕመድ ናብ ዝዓበየሉ ከባቢ ምስ ተመለሰ ንብርክት ዝበለ እዋን ንሙዚቀኛታት ብምዕጃብ ፍርሒ መድረኽ ከወግድ ኸኣለም ብ2007 ድማ ኣማን ኣርባን ዝብል ጉጅለ ሙዚቃ ኣጣይሹ ሙዚቃ ምስራሕ ጀመረ ስራሕት ኣሕመድ ቆንጆ ቆልዓ ስኢሉ ናሽሞንሞነ ዝውዕል ዘይኾነስ ባህሉ መንነቱ ምብቃዕ ደቂ ኣንስትዮ ሕማቕነት ኩናት ብዛዕባ ሰላም ዝገልጹ እንትኾኑ ብድምጹን በታ ጠበንጃን ዝለወጣ ጊታር ኣብ ማእከል ህዝቢ ጠጠው ኢሉ መስባኽ ጀመረ ጊታር ዝበካ ሓጎስ ጠበንጃ ከበካ ይኽእልን እዚ ድማ ሓቂ እዩ ካብ ድሕሪ እዚ ወቃዕ ሓምሓም ኩናትን መንፈስ ኩናት ዝተጠናወተንን ክኸውን ኣይደልን ጊታር ባዕሉ ኩናት እዩ ብጊታር ኩናት ክትኸፍት ትኽእል ኢኻ እሱ እየ ድማ ዝገብር ዘለኹ ክብል ሎሚ ዓለምና ና ሰላም ሓሳብን ሓድነትን ነፂጋቶ ከም ተቃውሞን ርግማንን ቆፂራቶ እናበለም መዝሙር ሰላም ይዝመር ሰላም ብሰኹ ሙዚቃታቱ ድማ ንሱን ባንዱን በብዓመታዊ ዝዳለል ውድድር ናበረኻ ፌስቲቫል ብ2011 ተዓወቱ ክኾኑ ኽኢልዎም እዩ ኣብ ማሊ ዋና ጣብያ ቴሌቪዥን ድማ ብተኸታታሊ ሙዚቃ ይቕርቡ ነይሮም ይኹን እምበር ኣብቲ ግዜ እናተጓሃረ ዝነበረን እናተጠናኸሩ ዝመጹን እዞም ዕጡቓት ኪዳል ኣብ ትሕቲ ቁፅሮም ኣትሂዋ እቲ ዝነበረ ቁፅሮም ድማ ወሲኾም ኣጠናኸርዎ ውፅኢት ኪነ ጥበብ ጠጠው ክብል ገጣሚ ከይገጥም ደራፊ ከይደርፍ ሙዚቃ ዝጫወቱ ክሓድግዎ ፌስቲቫላት ዝበሃሉ ፍጹም ከይሕሰቡ ቀጢን ትእዛዝ ኣውረዱ ነዚ ተዋሂሉ ተዳለወ ጉጅለ ከምና ኣሕመድ ኤጂ ካኢድ ዝኣመሰሉ ተፅዕኖ ፈጠርቲ እናሃደንካ ምፍራሕን መንግልታዕን ስራሕ ኢሎም ተተሓሓዝዎም ናብ ገዛ ኣሕመድ ምኻድ ድማ ተሰቂላ ዝነበረት ጊታሩ ሰባብሩሉ ደጊሙ ጊታር ተልዒሉ ድማ ኣፃውዕቱ ከም ዝቆርፅዎ መልእኽቲ ኣብ ሓፍቱ ሓዲጎምሉ ኸዱ ኣሕመድ ንድሕንነቱ ብምስጋእ ናብ ጎረቤት ሃገር ኒጀር ኸይዱ ዓቆበ ጸኒሑ ድማ ናብ ዋና ከተማ ማሊ ባማኮ ተመለሰ እቲ ግጭት ክፅብፀባ ኣብ ማሊ ተረኸባ ዓለምለኻውያን ሚድያታት ሰላም ሰበኽቲ ግጥምታት ዝሓዘ ሙዚቃ ኣሕመድ ክሰምዓ መንገዲ ከፈተሉ ፍሉይ ህርመት ሙዚቃን ኣወንታዊ መልእኽታት ዝሓዙ ሙዚቃ ኣሕመድ ብዓለም ለኸ ተደመጡ በዚ መንገዲ ድማ ካብ በረኻ ወፂኡ ንባዕሉ ኣውሮፓ ረኸበ ዝተፈላለዩ ክፋላት ኣውሮፓ ሙዚቃዊ ምርኢት ከርኢ ጀመረ ኣብ ስርሑ ድማ ብሄረሰብ ተዋረግ ባህሉ መንነቱ ጽባቑ ዘሕልፍዎ ዘለው ስቃይ በረኻ ኖታ ብዝትኩስ ጊታሩ ገይሩ ንማሕበረሰብ ዓለም ከጋውሕ ጀመረ ካብ ዓለም ተኸዊልካ መንቀታሊ መንዋት ምዃኑ ኣብ ዘይፍለጠሉ በረኻም ካብ ዘምፅኦ ለውጢ ጠመንጁ ደብሪ ጊታር ምምራፁን ድምፂ ህዝቢ ምዃኑን ዝመረፀ ኣሕመድ ኤጂ ካኢድ ሓሳብ ልቡ ዝሰመረሉ ይመስል ካብ ኣፍሪካ ኣውሮፓ ኣሜሪካ እናዞረ ብዛዕባ ህዝቡ ንዓለም ይፋልጥን ይናገርን ብፍላይ ብሽም ተዋረግ ኣሸበርቲ ኩሉ ተዋረጋውያን ኣሸበርቲ ምብሃሎም ይቃወም ኣሕመድ ይናገር ኩሉ ተዋረግ ናብ ኩናት ኣይኣትውን ኩለና ኣድመቕቲ ኩናት ኣይኮናን ንኣብነት ንሕና ሙዚቃ ኢና ንሰርሕ ሙዚቃና ድማ ሰላም እዩ ኣብ ዝኾነ ይኹን ቦታ እንናገሩን እንሰብኾን ብዛዕባ ሰላምን ሰላም ጥራሕ እዩ ይብል ሰላም ሰብስክራይብ ሼር ላይክ ይግበሩ ሰላም
لكل ود سب.